السلام علیکم viewers, welcome back to another Mozzi vlog. میں تہاݙا دوست معاذ حسین، تساں دے یوٹیوب چینل ماضی۔ امید ہے کہ سارے دوست بھرا ٹھیک ہوسن، اللہ پاک دے کرم نال تے فضل نال میں وی ٹھیک ہاں۔ اڄ دی ویڈیو بݨاوݨ دا مقصد ہے جو کافی سارے لوگ یوٹیوب تے کمنٹ کیتی پئے ہن جو لیلا منڈا تیݙی پروموشن کیتی پئے، کیویں رابطہ تھئے یا کیا پیسے بھرے، سارا سین میں تہاکوں ویڈیو وچ ݙسینا۔ لہذا ویڈیو بالکل سکپ نہ کرائے، ٻہوں مزیدار تھیوݨ۔ ڳالھ ایویں جو ویلے منڈے ہک ویڈیو بݨائی ہئی تے سارے اپݨے سبسکرائبر دا آکھیا سی کمنٹ کرو، قرعہ اندازی تھیوݨی، قرعہ اندازی دے وچ لہذا میݙا ناں آ ڳئے۔ ایں وجہ کہ پروموشن تھیوے، تساں ݙیہدے پئے سو پوسٹاں چلدیاں پئن، یوٹیوب تے ہوں باقاعدہ ویڈیو اپلوڈ کیتی ہے، ونڄ کے ݙیکھ سڳدے ہو تے فیس بک تے وی۔ تے باقی پیسے شیسے کوئی کونی گھدے، ٻہوں چنڳا بندہ ہے۔ اے ڳالھ کوئی نہیں، تساں آکھسو جو ہݨ اے فیم حاصل کرݨ واسطے کوڑ ماری پئے، فیس بک، یوٹیوب تے چینل تے ݙیکھ سڳدے ہو باقاعدہ۔ اوں آکھے 10,000 پر سبسکرائبر تیݙے پورے کروا ݙیساں، میں آکھیا کوئی نہیں۔ تے ملݨ دا آکھے سی کجھ ݙیہاڑ تک ݙیکھسو، انویٹیشن آیا پئے، ویسوں دا ویڈیو پوری بھیجیسوں۔ تے اوں آکھے جیندا ناں نکلسی خوش نصیب، میݙا ناں نکل پیا۔ ملݨ ویسوں تاں پوری ویڈیو ݙکھیسوں۔ کافی سارے دوست کیتی آکھے پئن جو پیسے گھدنس، کتنے گھدنس، فلاݨ ہے، ٹھیک ہے، ملݨ دے پیسے گھدے، ساݙے نال کوئی ملݨ دے پیسے شیسے کونی گھدے۔ باقی تساں دوستیں دا شکریہ جو اتنی سپورٹ کیتی پئے وے، تہاݙی سپورٹ دی وجہ کہ کوئی 400-500 سبسکرائبر میݙے پورے تھیوݨ والے ہن۔ تے تہاکوں پتہ ہے جو پاکستان نہیں، پوری دنیا وچ لکھاں کیا کروڑاں لوگ ہن جیڑھے یوٹیوب چینل بݨیندن، روز ویڈیو اپلوڈ کرن۔ تے کجھ وائرل وی تھی ویندن، کافی سارے لوگ کجھ رستے چھوڑ ویندن تے کجھ چھوڑ ہی ویندن۔ تے مقصد ہے کجھ آہدن یار وائرل ہے، کافی سارا ٹائم لڳدا ہے ایندے تے محنت کرݨی پوندی ہے، تے ایویں کوئی نہیں تھیندا۔ لہذا تہاݙی سپورٹ نال بے شک میں وائرل تھی ویساں، اگر سپورٹ نہ ہی کریسو تاں کجھ ݙیہاڑے تک بے شک سال دی جا توں 5 سال لڳسی، وائرل تاں میں تھی ویساں، اے ڳالھ کوئی نہیں۔ اوکے، ابھی تم لوگ سبسکرائب نہیں کر رہے، جب وقت آئے گا تم لوگ چینل ڈھونڈتے پھرو گے، یار یہ بندہ صحیح تھا، ہمیں سبسکرائب کرنا چاہیے تھا، اس کی ویڈیو لازمی دیکھنی ہے۔ باقی لو you تھی ڳیا، سارے دوستاں کوں شکریہ ویڈیو پیا کرݨے اینڈ۔ اللہ حافظ۔